گوشت استاد۔ تو مارا پجا نیارے، تو مالا نہ روے، ہاں؟ ہاں؟ منی ہرچ مال و حق ہستی، منی مال و حق بدے من روی۔ گپانی بچا، منی مال و حقاں بدے، مال و حق ٹیلک بیتے تو منا داتا ہوتی۔ با، تو زیادتی کنگا ئے۔ وتی دستا و دپا سنبھال۔ من نہ سنبھالی، تو چے کرے؟ تو چے کرے؟ ابا سنبھال۔ پتا متی دست اس کا من سرا۔ بس شر گڑا ما شتاں، ما پکا ادا نشت نہ کنی ہو۔ اے پت و چک شومے گمڑی دمبا کپتگا، منا مکش شر، ما دکارو مالا شر وش وڑا۔ ہاں، تو اوشتاتگئے۔ اوی مالا ریتکگا، ایشا چون جتگا، انچو آکا پل پیٹا۔ ہاں۔ گڑا گوشی من رو مالا رو دی بیگ و گدی زرتا شو دچ درات۔ اے و مئے زامات و اچیں ریٹی ترسوکیں یکے کہ پاد برمشی داتس چار لیٹو ءَ کپگا۔ ابا تو دی زامات ترسوکیں ریٹی تو ما زرتے مٹ زامات بلے من چی زانتگا اے چوشیں ریٹیں زاماتے کہ مکر را عنایت بازار گندی چمسورے دا ہمودا پلپیٹ و آکن توکا کپی۔ بلے تو بارے۔ ایشا سک جتگا انچو آکا مینا دپ و دیم رستگ دستے باڈ پوشت پورو پونز میڑا بوتگا۔ مالاری جند و مردمی جند نیتا ترسوکی بیتا۔ بلے ما و نزاں مردم زانگ و نبی۔ تو زانے کہ مالاری مردم چہ بنیادا ریٹا۔ اے گاڑی نہ گوشتے، گاڑی منی، من ٹیل کشی، گاڑی چہ وتی نہ بوتگ، دروگ بستگے۔ ہاں۔ ہاں، گاڑی چہ وتی نہ بوتگ، من جست پرس بلے شر رے کتا جتگے چی دوا ہمشے بلی تات کشو۔ ہاں ابا، مالاری کجے؟ مالاری ما چون نہ کتا، من چو ادا بنندی، مالاری من ریپینتا کو یلہ داتا۔ ابا تو شر نہ کتا یلہ داتا، من وتی دست پدا پر کئیں۔ آ نوں مالار ءَ سریں، تو کجا دستی پر کنے؟ منا ابا تئی گپ ہچ بھروسہ نہ کن۔ بری راہ بندی، ہر گاڑی ءَ سواریں، ایر گیجیں، من وتی دست پدا پر کئیں۔ من چو بس نی، من شن شن کتا یلہ داتا۔ من سکیں جاہلیں مردمے آں، من تک ایشی ءَ مجئیں منا آرام نیتیں۔ تو کائے گوں بیا، نیائے گوں من شتاں۔ چوشیں جاہلیں چک، گپ نزوری، من زانی من جاگے اتک، کوشاری نہ بل۔ آ ڈالیں چک تو۔ ابا، گاڑی ہمیشی ابا۔ ارے من چوشیں نیلی مچی روگا۔ ارے۔ استاد بدار، استاد، استاد بدار۔ گوشت استاد، استاد، بدار استاد۔ گوشت میں داوداری چہ تو کا طریقہ پٹنے نا۔ گوشت نا۔ استاد، گوشت استاد۔ استاد بدار۔ گوشت استاد، گوشت۔ گوشت نا مرا ہوگا چوکی نہیں استاد۔ ہاں، چی شما منی گاڑی دمبا کپتگے؟ شما انسانے، مردمے؟ شما مرگی دگہ ٹرکے چیر و گاڑی پشت ٹائر شما لگت دیاں، درنجوکے گاڑی شما ننوکے چوکے، چے واسطہ منی گاڑی دمبا کپتگے؟ مسئلہ شما چی؟ استاد اظہر، ترا ہچ کار نیستی، کم مردمے پٹگائیں ما۔ چطور منا کار نیستی؟ منی گاڑی مسافرہ، ما وتی مسافرہ نیل ترا پٹگا، چے واسطہ پٹتے؟ ثبوت چی؟ اظہر منی گپا گوش دار، میرے داوداری تئی وینا توکائیں، جب تک ما تئی وینا نہ پٹی ما ترا گوزگا نیلی۔ ابا بیچاری پٹی، ابا بیا۔ ما وینا پٹی نو، دود تو برو۔ پٹی۔ ابا بیا ایشی۔ کجے؟ بیا ادا درا، ما ترا وتی دست پدا پہ نوں برو۔ نوں بس تئی پدا من جتکو ژن ژن کتا پوش لپا لپڑیں۔ نوں مرا اوگا مالا را۔ من عزتی ہستی۔ ہاں، تو مسافر کجا ہمیں دا؟ اشی؟ ہاں، داودار میں۔ اچھا، ترا کار نیستی، استاد، ترا کار نیستی، میں داوداری۔ منی ذمہ داری، منی مسافر۔ شیخ، میں بلائی مسئلہ، ایشی منی چی تو زانے کتا، ایشی منی دشتار برتا۔ ترا زانا روگیم، کے جاگہ ہن نا؟ اگر روگیم نہیں، چاری ٹیر ترا کا بس کنگیاں گڑا بدار میں داودارا۔ ترا ہچ کار نہیں، ہچ ترا تشے کار نہیں، ادھر ہوش۔ بنند وتی غریبی ءَ بکن۔ برو تو، تو کس درا۔ ترا چہ کاری میں مسئلہ انت توکا۔ بگری ابا درکا، بگری۔ تو کجا روے؟ تو ہمیں چہ روے مالا را؟ ہاں؟ تو مالا پجا نیارے، تو مالا را روے، ہاں؟ ہاں؟ بیا، بیا روے، بیا۔ او مسئلہ را اوکے۔ تو روے مالار روے مارا۔ ما انچو کنی جن جن کنے۔ تو مردم پجا نیارے۔ تو شپے روچ و روچ حرام منی پلتا۔ تو منا چو بزگ کتا، من ورگی ورگا بھی کشگے توکا سمی ظاہریں۔ جند تی واب و آرام حراب بباتی، تو جند ورگ دل میاتی۔ ما سمیا چوڑے یلندی، گاڑی ہم سوار، گاڑی شم پتو چوک من نیلے کشاں کتا ارتا۔ ہرچ زم بجن گشم بجن پتو چوک، چی کنے من خوشا گڑا نو سمیا بگرے۔ بلے تو خوشا من تچی روی۔ و تچک پہ بلوچا ہے بھی۔ بگری ابا شم مرچی شریں کوشا پگی بگرے۔ من چو، منا بس من انچو جتا شنت شنت کتا، تنیگتا منی دو سیری دست درداں۔ تو زانے تئی کار زان۔ برو۔ تارک نبے ملوری۔ چک چو دارگ نبی، چکا من اے وڑے جتا، پت اوشتاتا انگا تماشا چارگا ایں۔ اے پت منا بجتے مو چنڈ چنڈ بی۔ بچا بتت برو عبدالواحد حال دے۔ من چو بس نی، بلی نو روتی۔ کشے زانت چی؟ اگا اشی آپ من نظر آباد یلہ داں بلی رو۔ ابا تو انچو گوشے؟ آؤ، کشے تو ای وڑیں جنگ یار۔ تو منا چی گنتر جاوا؟ ہلو، ماڑے؟ تو دیر کو، ما دیرگیں تے انتظار نشتگاں وا۔ ہو نا۔ ناکو، من پہ تو چوکا سک جتا، من بچے۔ تئی دوا ہمشیں۔ تو کم سے کم منا حال بداتیں تتکین بشتینے تو۔ ناکو، من گوشت پہ تو چوک من ژن ژن کنے دور دیا، ما ہمیں واسطہ تتکا شتا۔ چمجل، تچک بلوچ واسطہ ہے بیں۔ تو منی دیم سیاہ کو وا۔ ناکو، منا معاف کا، ما نزانت تی دیم سیاہ بی۔ لگوریں مردماں جاگہ نی منی لوگا۔ وتی بنڈکاں بند، گیٹ آؤٹ بو منی لوگا۔ آ ڈالیں لگور۔ ناکو، منا گیٹ آؤٹ مکن، من تی زامات پلاں۔ من ردی کتا، ردی سزا من گیٹ آؤٹ مکن۔ شرمی نکن کہ منا گیٹ آؤٹ مکن۔ تو شاباش وتی بنڈکاں بند، ٹگل چہ منی دیما، من تی شکلا مگنداں، آ ڈالیں لگور۔ مالاری، ناکو سک جذباتی۔ برو مالار دگہ ڈولداریں جنکے بگر۔ اے تئی قابل نہ ایں۔ گدراجی دیما۔ ہاں، چے سوچگا ئے تو؟ یلہ زور تی بنڈکاں کشے دا چی؟ ما وتی جانا برینگو۔ نیست ترا جان۔ ہما راہ اتکگئے، ہما راہ برو۔ یلہ ٹگل منی دیما۔ منی ہرچ مال و حق کہ ہستی، منی مال و حقا بدے من روی۔ گپانی بچا۔ منی مال و حقاں بدے، مال و حق ٹیلگ بیتے تو منا داتا وتی۔ ناکو، نو تو زیادہ کنگا ئے۔ تئی چوکا یلہ دی روی تو بازار سر درات نہ کنے۔ ما اڑے سک وشاں کہ تو منی چوکا یلہ بدیے۔ ما ہما ٹیم رد وارتگ کہ ما ترا زرتا تئی پیمیں لگور۔ ہر جاگہ ترے لٹ ورے تو۔ ما تئی چوکا یلہ نہ کئیں، دگہ جنے گری۔ تو من چی کنے؟ ما پرمائیں باکرا عنایتا ترا ٹکر ٹکر کناں۔ اے وتی دشمن نمبر ون آں، بلکہ تو چم داشتگا عنایت واسطہ۔ او، ما ہما روچا غلط کتا کہ عنایت جاگہ ما ترا زرتا۔ شری، ما ترا پیش داری۔ واہ اڑے واہ، واہ، واہ۔ تو منا پیش دارے کہ ترا باکرا چار لگا جا، تو نزانت کہ مالار راہ کجا گڑے، تو سر سر جنان بیتے۔ تو نی منا دھمکی دے کہ من ترا پیش داراں، تو ہرچی کت کرے بکن۔ عبدالواحد۔ بس، گپ ٹالا نہ کشے۔ یلا، گم کن وتی شکلا، زیر وتی بنڈاں، منی چوکا سئے روچ توکا پارک بکن، یلا کش وتی بوچا منی دیما چی۔ روک روکا منا چما منیگا مچار، ٹگل منی دیما۔ یلا، گیٹ ہم منیگا بند کن گو۔ منا کایا گوشت کہ شی زامات بو، ہمود مالار چہ زبر داتا اتکگ ہمشی زامات بوتا ما۔ آ دوگا ڈولدار ڈولدار جنے کستی۔ اے واجہ حال دیئے، اے وچ نوکشی۔ عنایتان مارا کشت پہ لٹی جنگ۔ انگا منا گوشی لگو، وت تو لگوری ئے، چوشیں شر زامات رسی۔ اشکنگا مالاری سمی یلہ داتا۔ من نزانی منچو۔ ابا ترا بازار ہچ نیوز معلوم نہیں، سجیں بازار پر رہی۔ منچو تو یلہ دے سمیا، ترا ما اچھی شرانگی دیں، سجیں مخلوقات حیران بی، ترا ما آپی ماری دیں۔ تو چیا وترا عبدالواحد کرا ژند ژند کنائینے؟ ابا، من گری سمیا، سمی منا نرسی، من سوری جند نہ کئیں۔ تو جندم سیاہ سور مکن، سمیا بارگاں پل پٹ راڈ راڈ ببو، ترا سمی نرسی۔ ابا، تو دپا سنبھال، ورنہ شر نبی۔ ورنہ چے شر نبی؟ تو دست چست کنے، وتی پتے سر دست چست کنے، پادا، پادا وتی پتے سر دست چست کن، تو دست چست کنے۔ ابا، تو زیادتری کنگائے، وتی دستا و دپا سنبھال۔ من نہ سنبھالی، تو چے کرے، تو چے کرے؟ ابا سنبھال۔ پتا متی دست چست کن من سرا۔ ابا من دست پروش۔ جندن تی دست بپرشی، تو سکی مالی پر رتکگے، تو جنگا کونڈک دیے، تی سر کو مٹا نہ کپتا۔ ابا تو راہ شواز کن، اگر تو راہ شواز نہ کنے، من وت گڑا راہ شواز کن۔ منچو تو ہر چیزا جذباتی اشتاپ کتا، تو اشتاپ مکا، تو بچانو آقا پلپیٹ ہے، مرچی نرویں باندا، ہرچی بی نبی باندا۔ متی ہمراہ رویں عبدالواحد لوگا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عبدالواحد وشے ڈاڈے؟ شکر الحمدللہ، شما پخیری؟ عبدالواحد مارا معاف بکن، عنایتا سمی سک دوست بوتا۔ ما پمیشکا اے وڑیں حرکت کتا۔ ما اشکتا اے مالاری سمیا یلہ داتا شتا۔ مئے دل ء واہشیں تو عنایتا پہ سمیا بزورے۔ ما ہچبر عنایتا پہ سمی واسطہ نزوراں۔ عنایت پیسرا بھی ما نزرتا، ما شمارا گوشتا بھی، پدا دوبارہ منی لوگ دپا اے چیز واسطہ میائے، شما پدا دوبارہ اتکگے۔ تو من چیا نزورے؟ من نشہ کئی؟ شراب وری؟ مسئلہ اے نہیں، منا لگوریں مردم بے پسند و نہیں۔ تئی گپ ء مقصد؟ ترا گوں کریمہ مقابلہ کنگی انت۔ اگاں تو کٹ ات، گڑا تئی چک من زرتا، اگاں نہ، وتی شکل ء پت چک منا پیش مدارے۔ مارا منظوری، منظوری مارا۔ اے منچو تو چے کنگائے؟ ابا، تو سکیں ترسوکے۔ کریم ء باڑیا مچار، کریم پپکے، شہ آرام سرا تو ژند ژند کت کنے۔ منچو تو مزانی منا کوشارینے۔ عبدالواحد کدی مئے مقابلہ بی؟ 20 تاریخ ء بیگاہ 5 بجا چیچک چیرا تئی مقابلہ گوں کریم ء۔ بریں ابا، تیاری بکن۔ منچو ما چے تیاری بکیں؟ ما زندگاں، منی خیالا تو سمیا نہ گرے، ما میریں تو گرے بلے۔ بریں ابا، اللہ ہیر کن۔ اللہ ہیر کن، بلے منا جنت خوشی کری تو زانے۔ تو نہ کٹے، تو وترا ڈاکے۔ تو کٹے، کٹے۔ 6، 7، 8، 9۔ تئی پشپ مزانی منا کشک کن۔ آؤ ابا۔ 2، 3، 4، 5۔ ہاں ابا، نو ابا نا۔ میر اگر کو تو منا کشت ہوا۔ اوہ، یا اللہ۔ اوہ، اوہ، منا کشت لے۔ چدا مستری ورزش ہم چو۔